واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا۔ او یاد بکن کتاب ءِ تہا ابراہیم علیہ السلام ءَ، بے شک کہ آ ہست ات راستیں نبی یے۔ إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ او یاد بکن ہما وہد ءَ کہ ابراہیم علیہ السلام ءَ وتی پت ءَ گوشت کہ اے ابا جان، پرچا تو بندگی ءَ کن ئے ہمائی ءِ کہ نہ آ اشکنت و نہ کہ گندیت و نہ کہ تئی ہچ کار ءَ اتک کنت۔ يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا۔ اے منی پت، بے شک کہ اتکگ منی گورا زانت، ہما کہ تئی گورا نیتکگ، نی منی رندگیری ءَ بکن، گڑا من پیش داراں ترا تچکیں راہ ءَ۔ يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا۔ اے منی پت، بندگی ءَ مکن شیطان ءِ، بے شک کہ شیطان نافرمان انت مزنیں مہربان ءِ۔ يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا۔ اے منی پت، بے شک کہ من ترساں اے کہ برسیت ترا یک آفتے چہ مزنیں مہربان ءِ نیمگ ءَ، گڑا بئے تو شیطان ءِ دوست۔